سیمی کہ انسان ءَ را برباد کنت، چے وے محبت ایں؟ چے وے؟ ہاں، ششمے دلا شپ، ہاں؟ مزنی، حب جاہ، مرتبہ ءِ مزنی ءِ محبت انسان ءَ را تباہ و برباد۔ رب مثال دن، قانون جوڑ بو قرآن ءَ، ان قارون کان من قوم موسی فبغى عليهم وآتيناه من الكنوز۔ قارون حضرت موسیٰ علیہ السلام ءِ ناکوزاک انتن۔ قارون حضرت موسیٰ علیہ السلام ءِ گوار زاماس انت۔ چے؟ گوار زاماس، کلثوم نامین گواریں حضرت موسیٰ ءِ، قارون گس ءِ تہا۔ قال اہل العلم، اہل علم والا نبشتہ کننت قارون بارا، اعلم بنی اسرائیل، قارون بنی اسرائیل ءِ قوم ءِ تہ شہ حضرت موسیٰ، حضرت ہارون ءَ پد سب سے زیادہ بڑا عالم، شہ مچان زیادہ مزنیں عالم اتن قارون۔ و اقرأهم، بنی اسرائیل ءِ تہا قاری تورات اتن، و احفظهم للتوراۃ، تورات ءِ حافظ ات۔ قرآن مجید ءِ حفظ آسان انت، تورات ءِ مقابلہ، تورات ءِ حفظ نہ باز گران ات۔ پچہ تورات باز ٹوئیں کتابے ات۔ یکین تورات 70 اشترے بار ات۔ چنکا؟ ہک مزن ات۔ قارون ءِ تہا چند خصوصیت است اتنت کہ بنی اسرائیل ءِ تہا شہ نبیان ءَ پد دگہ کس ءِ تہا نہ اتنت۔ اول نمبر قارون باز زبردستیں عالمے اتن، دوم نمبر قارون باز زبردستیں قاری اتن، سیوم نمبر قارون تورات ءِ حافظ اتن، چارمی نمبر قارون اجملہم، انتہائی خوبصورتیں انسان اتن۔ کان یسمی، قارون مشہور اتن المنور لحسن صورتہ، شہ وتی خوبصورتی ءِ ذریعہ بنی اسرائیل ءِ تہا قارون ءِ نام منور اتن۔ قرآن ءَ قارون نام ءَ را تذکرہ فرمائیں، چونائیا شہ خوبصورتی ءِ وجہ ءَ نام منور۔ پنچمی خاصیت آئی حسن صوت، جوانیں جوانیں آواز، زیبائیں آواز ات آئی، انتہائی خوش لحانیں آواز اتن۔ ششمی آت اتن من السبعین، شما 70 ءَ کہ المختار گچین کرتگیں کہ حضرت موسیٰ علیہ السلام ءَ شہ بنی اسرائیل ءَ 70 شخص گچین کو، بو کوہ طور ءَ کہ اللہ ءِ گپا براہ راست بشکنت۔ شما ہپتادینان تہا یکے قارون ات۔ سمعوا کلام اللہ، اللہ ءِ گپا را براہ راست اشکتو۔ ہشتمی نمبر ءَ قارون ءَ مزنی ءِ شہ فرعون ءِ نیمگا ہست اتن، ملازمت ءِ، اے خصوصیت قارون ءِ تہا ات۔ او زانے اے قارون چون اتیں؟ اللہ را عبادت کو۔ کئے را عبادت کو؟ اللہ را عبادت کو۔ چکہ سال؟ بار بار من شمارا گوشتا، چکہ سال؟ 40 سال۔ قارون اللہ را 40 سال عبادت کو۔ شیطان ابلیس وتی ذریات را دیم the پہ قارون گمراہ کنگا، قارون بہ کوہ ءَ نشتہ اللہ را عبادت تکا۔ شیطان وتی ذریاتاں دیم دیان کو قارون رد دیگا۔ ہرچی کہ وس کو گوں کس ءَ رد دیگ نہ بو۔ آخرا شیطان گو نوں من مجبوروں وت برین چوک کنیں، کماشین پیرین شخص وت برین۔ شے زاگ و فرزندان ہچ نہ بو با۔ آخرا وت شت۔ قارون کوہ ءَ نشتہ عبادت۔ شیطان وترا بزرگی ءِ شکلا کو۔ قرآن مجید ءِ درسا اگر ابتدا یا بوتگ نا، اعوذ باللہ من الشیطان الرجیم، نہ، ایشی سرا گپاتیں کہ ظاہری ایں دشمن، باطنی ایں دشمن۔ تو یہ شیطان انسان ءِ باطنی ایں دشمن نہ۔ قارون عبادت کاں، گوں شیطان ءِ ذریاتانی رد دیگ نہ بو، نوں شیطان ءِ جند ہمے ابلیس وت آتا کہ من نوں کوشش کنیں رد دیں، دگہ وڑ نی۔ آ تو ترا پیری ءِ بزرگی ءِ شکلا کو، ہمدا کہ قارون عبادت کاں، یہ شو ہمدا عبادت طلب۔ عبادت کو۔ قارون اگہ دو رکعت نفل وانی، یہ چار وانی۔ قارون اگہ دو رکعت نفل ءِ تار 1 گھنٹہ ءَ جنت، یہ 6 گھنٹہ ءَ جنت۔ قارون سیل کو بھائی، یہ تو شمم باز زیادہ بزرگی۔ قارون لگت ایشی عزت کنگا۔ ایشی کوشان سیدھا کنت، ایشرا جیو جان کن کہ باز بزرگی۔ شمارا یاد ہے، من گو شیطان ہر کسا را ہمائی وڑا ریپینگ ءِ کوشش کرنا۔ نوں قارون اب گوشی تا نماز مکن، قارون کجا گپے دوری؟ نوں نماز کنگا لگت عبادت تا شہ قارون گوست۔ قارون عزت تا کم بزرگی۔ چیزے وقت ہمے ڈولا قارون ایشی انتہائی عزت تکا۔ آخر یک روچے شیطان قارون ءَ گوشیتن کہ قارون، بیا کہ من تو بہ کوہی ءَ نشتگن، شہرے مردم ثواب ءَ شمن و شرط زیادہ آ بیان۔ گوشی چون؟ گوشی اے نمازاں کہ من تو کنن، آو کنن تمیشانا۔ او نماز جنازہ شامل بیان، من تو شامل بوت نہ بیان، لہذا زیادہ بوت نہ۔ ہمے نمازاں کہ من تو کنن، شہرے مردم ایشانا ہمک کناں، او بیمار حال پرسی ءَ رونت، آوان ثواب رسی، من تو شت نہ کناں کہ من تو کوا نشتگاں، لہذا زیادہ بوت۔ قارون سیل کو راست گوشی، یہ ڈولیں چیزاں اما و شامل بوت نہ بیاں۔ شی گڑا چون کناں؟ شی شدا پخیر و ترا بزور، بلڈن شارستان ءَ برون۔ قارون ءَ واجہ شمد شہ کوا ایرگے جالا زرتے وات شارستانا، ہمدنا یک جاگہے پوتا خاص اش کو، نوں ہمدا عبادت کنن۔ مردمانا معلوم بوت کہ تا جوانیں دو بزرگ آتا، مردمانی رجوع شروع بو۔ مردم کہ آتاں، ایشانی خدمت ءَ کرتاں، پریشان زن خوراک کاراں، مردم شپ رو ایشانی ملاقات ءَ کایاں۔ یک روچے شیطان چے گوشی، شی قارون، شپ رو من تو منندن کہ یہ مردم پما خوراک کاراں، مئے خدمت ءَ کناں، یہ چچین بے ہمتی و بے دیمی ایش۔ من تو مردین زاگن، زالبول نہ۔ بیا یہ وڑ کنن، شش رو عبادت کنن، یک روچے رو مزدوری کنن، تاکہ چیزے زر کمائنن، یکا اما دومی سرا بوجھ مبین نا۔ شی ٹھیک ہے نا؟ رزق حلال کمانا عبادت، ایشان ہم کہ دو سر ہچ نماز نصیب نہ بی۔ یہ نظام عبادت ہے، اندازہ جا۔ یہ شیطان فریب نا۔ اگر رزق حلال ہما وقت عبادت ہے، شوت نماز تو بکن نا۔ قارون ءَ چے گوشی؟ گوشی، قارون، پہ یک روچے کمائی ءَ پمن و پرتا چیزے جوڑ نہ بی۔ سرکا مردم خیرات دیاں، صدقات دیاں، پلان دیاں، یکیں روچے کمائی ءَ یہ شش روچے تا من تو وت ورن، من تو کجام یتیم خیالداری کو، جنوزان خیالداری کو، مسکین خیالداری کو، نا، یہ ڈول کنن قارون۔ یک روچے عبادت کنن، یک روچے رون کمائنن۔ ہفتگے تا یک روچے عبادت، دگہ روچے کمائی۔ چی جوان؟ آخر کار واجہ ہمے طریقہ ہا قارونا گون دنیا نیمگا کشان و آران و آران، قارون محبت گون دنیا یا لگت۔ قارون محبت کہ لگت، نوں شیطان چون کو؟ قارون ایلہ دات و شت وتی پارٹی نزینکا، شیالا پیرک تا آت، گوشی موتی کارا کو، شمارا مبارک بی۔ لہذا مو دنیا محبت قارون ذہن تات۔ شیطان آئرا بہ دنیا یا لگائیں، دنیا یا نوں کمائی یا لگتا۔ واجہ گری ءِ ضرورت ایں، مزنی ءِ ضرورت ایں۔ آ دیما حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، حضرت ہارون علیہ السلام، قارون چے گوشی، او موسیٰ، نبی ءِ سیٹا تہ برتگ ئے، لہذا تہ چو کنا خلیفہ گری ءِ سیٹا منا بدے۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائنی کہ یہ منی دستا نئیں صاحب، یہ اللہ ءِ دستا انت کہ کئیرا بدنتے، لہذا گوشی یہ ڈول نہ بیتیں، خطا نبوت ءِ سیٹا زورے، رسالت و نبوت ءَ ہر دکا زورے، و خلیفہ گری ءِ نبوت ءَ را دئے ہارون ءَ، و من یک مزنیں عالمے اوں، من بغیر عہدہ لا صبر لی، من صبر کرت نہ کنی۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائیں، سیل کن، یہ خدائی فیصلہ بی، مئے شمئے نبی۔ گوشی آئی نشانی شیانٹی۔ اللہ ءِ نبی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام چون کو بنی اسرائیل ءِ چیزے ٹوئیں مردماں را لوٹت، گوشی شما ہر یکے یک لٹے بیارتیں، تو ہر یکے یک لٹے آ اشکین۔ یک لٹے پلان سردار ئیگ انت، دگہ لٹے پلان سردار ئیگ انت، یہ لٹ قارون ئیگ انت و یہ لٹ حضرت ہارون ئیگ انت۔ یک کبہ یے است انت، شی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمائی تا عبادت کو، لٹانا ہمیشی تا دور داتیں و ارد گرد چوکیدار جت کہ یہ لٹانا کسے مسرینی۔ سوب ءَ آتگ انت تا ہما لٹ کہ حضرت ہارون ءِ نام ءِ سرا انت، آ سبز بوتہ تا کہ رودینتہ و آدگہ وتی وڑا ہشک انت۔ گوشی بس، شہ اللہ ءِ نیمگ ءَ ایش نشانی۔ قارون گوشی من نہ منی۔ لہذا پد ءِ سیٹا منا دئے تو من راضی اوں، اگر نہ دئے لہذا من نہ منی۔ واجہ گری نہ حد بے جا۔ آخر کار شدا ناراض بو، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام حضرت ہارون مخالف بو، وجہ چے انت؟ عہدہ مزنی سربرا اختلافات بو۔ اللہ پاک فرمانا کہ ان قارون کان من قوم موسیٰ فبغى عليهم وآتيناه من الكنوز۔ قارون شہ حضرت موسیٰ ءِ قوما، مفسرین نبشتگ کننت کہ ناکوزاکا، دگہ دو قول است انت، ترجیح ناکوزاک انت۔ اللہ پاک فرمان کنت، شہ حضرت موسیٰ ءِ رشتہ قوما، یعنی ناکوزاک اتن، فبغى عليهم، آوانی سربرا چڑھاؤ کو، لہذا مقابلہ کنگا لگتن، وآتيناه من الكنوز، من خزانگ مال و دولت دات۔ یک روچے قارون مال و دولت وتی سیل کنتیں و حضرت موسیٰ سیل کن، حضرت موسیٰ را مال و دولت نیمناس۔ توجہ ہیں شمئے؟ ملا و دو رکعت نفل وانی، شی من و دو رکعت نفل وانی، منا مال است، ملا را نیم انگش ای جوانو۔ چونے؟ ہمے ڈول نا؟ یقین کنے ہر کسے کہ دین ءِ تا کمزور نا، آ عالمانی عزت تا زیادہ کن، شما صوفی صاحب کہ دراجیں نفل وانی و مال است۔ نفل وانگا من وا برابر انت، مال منا است، من شاہی زیادہ۔ یجمع المال فی مساخط اللہ و یصرف المال فی مساخط اللہ، کمائینتگ انت اللہ ءِ ناراضگی ءِ تہا، خرچ شکاں اللہ ءِ ناراضگی ءِ تہا، و زیاتی انگا اللہ ءِ بندان سربرا غرور کن۔ فبغى عليهم، حضرت ہارون و حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سربرا چون بوتیں؟ یہ باغی بوتیں۔ مالانا وتی گندیتن ڈنا درکیتن گوں غرورائیں۔ قال له قومه لا تفرح، بدبختا غرور مکن، ان اللہ لا يحب الفرحین۔ یہ مالانی سربرے غرور کنوکارا اللہ پاک دوست نہ داری۔ وابتغ فیما آتاک اللہ۔ ہما مال اللہ ترا داتا، شماوانی ذریعہ سیل کن قیامت ترا، یہ مالانا وسیلہ جوڑ کن، قیامت زندگی آوتی سدرائیں جوان کن۔ ولا تنس نصیبک من الدنیا، سیل کنا، یہ دنیا پدا انک نہ کپے مال و دولت کہ قیامت برباد کنے۔ ولا تبغ الفساد فی الارض ان اللہ لا یحب المفسدین۔ اللہ پاک مفسدانا، فساد کارانا دوست نہ داریتنا۔ نصیحت کنوکانے جواب چے گوشیتن؟ قال انما اوتیتہ علی علم عندی، یہ تو منی ذاتی زانت، فہم، فراست کہ من مال حاصل کو۔ واجہ تجارت ڈنگا من زانین، یہ وجہ من مالدار ہوں، منا علم است، منا فہم و فراست است۔ یہ مال کہ منا رستگا منی ذاتی ہیں، حق ہیں، ملا را چکاریں گو نشا، ہرچی کہ من کنی۔ یہ قارونی اولاد مروچی ہم ہمیں ڈولا گوشن۔ چنے منی ہرچی کہ مرضی من کنی۔ فخرج علی قومہ فی زینتہ، یک روچے زیب و زینت تا گوتی نوکر و چاکران ڈنا دراتا، قارون مولد حساب نہ بینتن، غلام حساب نہ بین، سواری حساب نہ بین، نقدی رقم حساب نہ بیتن۔ قارون سکا وش انتنا۔ اللہ پاک فرمان کنتن، ہما مردمانے کہ شہ دنیایا متاثر بوتن، ہما مردمانے کہ آوانی ایمان کمزور، قال الذین یریدون الحیاة الدنیا یا لیت لنا مثل ما اوتی قارون۔ اے افسوس، ہما مال و دولت کہ قارونا دیگ بوتا، ہما بھی امارا دیگ بوتے۔ قارون واجہ وتی مال و دولت گندی، وتی نوکر چاکران گندی، نون قارون انتہائی بے نافرمانی و بغاوت ہے۔ شہ بنیاد چے؟ عہدہ ہے سربرا، مزنی ہے سربرا میڑت۔ یہ ہرچی کہ کنتیں قارون نا، فرمائیں، ولا یزید، ایشی زیادہ نہ بی، الا عتوا و تجبرا، ایشی غرور و تکبر زیادتی موسیٰ علیہ السلام ہے واسطہ۔ حتی بنا دارا ایشی یک گسے جوڑ کو۔ وجعل لها بابا من الذهب، گسے دروازہ سورے کو، و دیوالان سورے پٹیانا سخت کو، و بنی اسرائیل ٹوٹوینا نہ لوٹتن، یغدو الیہ و یروحون، صبح کاتنتن، بیگاہ کاتن، قارونی ملاقاتا، و یحدثون، گپ شپ کرتن، و یضاحکون، اندگا ٹھاک داتن گپ۔ چے گوشے وڑے یہ ملا ہے بارا؟ چمانا کانٹ کرتا۔ وارتا لاپ سیریں۔ چے گوشے؟ چونیں بارے مردک کڑے؟ اشارہ، اشارہ انتے۔ آخر کار ہمیں دندا چلگا ہیں، شی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما رشتہ بنیادا، خیر خواہی بنیادا، اللہ نبی و پیغمبر زانے خیر خواہ بین۔ اللہ نبیانی نائب خیر خواہ بین قوم۔ ہر کسے کہ خیر خواہ نہیں، آ نائب بوگے حقدار نہیں۔ قارون نو انتظار ہیں، کجا نہ کجا منی دست بیاریت گنیشی۔ انچو نے؟ مروچی باندا انچی نست، کدی منی دست گنی ملا بیاڑی۔ انچو نے؟ ہے۔ ٹھیٹھی میر و معتبر و ملک صاحب قارونیت در روند، دعوت ورگن، گپن، شپن، ٹھاک دے۔ یک روچے چون بو، زکات حکم نازل بو، قارون بنی اسرائیل ءِ تہا بزاں مالداریں مردم، خزانگ والائیں مردم، کہ آئی وڑیں دگہ مالدار و نا، اے صفت وس۔ اللہ ءِ نبی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما زکات ءِ نصاب ءَ را گو کہ مالان ءِ تہا انکا انکا زکات ایں، گوشی قارون شپا شت، ہمے حساب ءَ را جت ٹوٹل ءَ را تو اگہ اے ڈول بہ بی بزان، موسیٰ منا وا گار کو۔ ہنک مال من بدی۔ انچو نہ؟ لسٹارا زاگا و پیش کو پسے نزینکا آروسے بوتا، پہ پیمازان انک پیسہ، آرتان انک پیسہ، پہ چاہ و بورا انک پیسہ، پہ بز و ایشان انک پیسہ، لسٹ آیان، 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 نکاح خوانیں ملائے 2.5 روپی، شہتی دیم سیاہ بی، ملائے 2.5 روپی کجا حق بیتا داتا؟ ارے خانہ خراب، آ ہزارانی حساب ات، ہچ نہ گونی، ملائے 2.5 روپی انگت ہچ۔ انچنا لوڑی ءَ دول جتا، ارا 20,000 داتا، ملا شو نکاح روانے ارا 200 روپی داتا۔ اشتے خانہ خرابان لوڑی شمئے ایمان ءَ گپتا، ارا 20,000، ملا موٹو وتی ایمان ءَ پشما دارا 200 داتو۔ ہاں۔ کمیں شما حیا کرتے۔ قارون حساب جت، من تو گار بوتن، ہنک من زکات دی۔ بنی اسرائیل ءَ را لوٹت، میر و معتبران ءَ لوٹت، گوشی بیائے۔ حضرت موسیٰ گوشتن کہ من عالمے اوں، اما گو جی صاحب۔ حضرت موسیٰ گو من پرہیزگار تقوی دار اوں، اما گو جی صاحب۔ حضرت موسیٰ گو من نبی، اما گو جی صاحب۔ حضرت موسیٰ گو منی براس نبی، اما گو جی صاحب۔ نون آتا کہ بیائیت مالان تا انک زکات انت، اور شما بگوشی تا کدین اشی پدا بگرت۔ آں، یہ ملا ءَ پدا تا کدین بگرت۔ شی صاحب مزنیں تو ہرچی گوشے، شی من ایشی کارا کنیں۔ چون کنیں؟ وابا نہ گتے شمارا؟ من ایشی کارا کنیں۔ بلوٹتیں دور شہ شمئے پاکیں یہ مجلسا پلان بدکاریں زالبولارا کہ مشہور انت اے علاقہ ءِ تہا پہ بدی ءَ لوٹتنت۔ گوشی قارون سورہ تستے پر گوں سورہ پیش کو۔ اے تئی انت۔ او آ پچے بدنامیں زالبولے، کس ءَ را پہ وت ءَ نہ گپت۔ گوشی زانے چونے منی کارا کرتے نا، اے تست کہ چہ سورا پریں، اے تئی دوارگ من ترا وتی نکاح ءِ تہا کارین، ہمے ڈول گندے کہ مکان و بلڈنگانی تہا منی زاگ و زالبولانا تو شما واں یکے بئے۔ ہما ڈول گوں عزت ءِ نظرا تا سیل کنگ بئے۔ شی گپ چے؟ شی گپ انکسین گرانینے نہ۔ اما لہتیں مردم لوٹن، ہماوانی دیما تئی اے گپا بگو کہ نعوذ باللہ، نعوذ باللہ، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوں من اے بدکاری ءَ کرتا۔ اللہ، اندازہ جا مسلمان۔ کئے؟ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام۔ انسانے کہ نصیب بد بی گڑا وترا ہمے ڈول پیڑائی۔ انسانے نصیب کہ بد بی گڑا وترا ہمے ڈول پیڑائی۔ اللہ ءِ قرآن زو پلیتی نے تو دو۔ انسانے کہ نصیب بد بی گڑا ہمے بد نصیبیں انسانانی پاٹاگی۔ خیر، اے جنی آدم ءَ را، عاجزہ ءَ را قارون بزاں ٹھائے۔ نون بدبخت چون کو، ہما وتی گپ ءِ مطابق ءَ ٹو ٹوئے مردمانا جم کرتا، یک مجمعے جوڑ کرتا۔ نون شتا حضرت موسیٰ علیہ السلام ءِ نزینکا کو، حضرت موسیٰ، بنی اسرائیل ءِ قوم جم انت، صاحب تئی منتظر انت، تہ بیائے وعظے پکنے، نصیحتے کنے، پر تئی واعظاں قوم چٹن چو فریفتہ۔ اللہ ءِ نبی خیر خواہ، قوم واعظ لوٹی، اللہ ءِ نبی حاضر بو۔ اللہ ءِ نبی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام واعظ و نصیحت لگت۔ پلان عبادت ءِ درجہ ایش انت، پلان عبادت ءِ درجہ ایش انت، پلان عبادت ءِ درجہ ایش انت، پلان گناہ ءِ سزا ایش انت، آ گناہ ءِ سزا ایش انت، بدکاری ءِ سزا ایش انت، رجم انت۔ قارون ءَ موقع رست، نوں گپ آتا برابر بوتا۔ قال، قارون گو، وان کنت انت، او حضرت موسیٰ، اگر نعوذ باللہ، نعوذ باللہ، بدکار اگر تہ بہ بئے، بی سزائے رجم انت۔ حضرت موسیٰ ءِ زبان ءَ درات، ان کنت انا، اگر من بیں بی بائی سزا رجم انت۔ قال فإن بني إسرائيل يزعمون أنك فجرت بفلان۔ بنی اسرائیل ءِ تہا مشہور انت کہ تہ گوں پلان بدکاریں زالبولا اے وڑ کو۔ قوم ءِ دیما، مجمع ءِ دیما اللہ ءِ نبی ءَ را الزام لگت۔ آ منی محترمیں دوستاں، بنیاد چہ کجائیں؟ عہدہ و کرسی ءِ لالچیں کہ مسئلہ تن داتا۔ عالم دین انت، تورات ءِ قاری انت، تورات ءِ حافظ انت۔ اجمل بنی اسرائیل، خوبصورت انت، خوب آواز انت۔ فإن بني إسرائيل يزعمون أنك فجرت بفلان، پلان زالبولا جزات گوں خرابی کرتگ۔ اللہ ءِ نبی جوش ءِ تہا اتنت، فقال ادعوها، بیار آئرا، فإن قالت فهو كما قالت، اگر آ گو گڑا منی سرا ثابت ہے۔ قارون گلے جت، من آئرا وٹائینتا نا۔ شتر ہما بدکار ءَ را آورتن۔ فلما جاءت قال لها موسى يا فلانة أنا فعلت بك ما يقول هؤلاء وعظم عليها القسم وسألها بالذي فلق البحر لبني إسرائيل وأنزل التوراة۔ اللہ ءِ نبی فرمایا، او پلانی، اللہ ءِ ذات ءِ قسم، ترا ہما خدا ءِ قسم، ہما رب ءِ قسم کہ پہ وتی چم و دیستا دنیا دی کہ بنی اسرائیل ءِ خاطرا اللہ دریا را ٹکر ٹکر کو، آپ چو کوہ ءَ اوشتاتے، راہ را بنی اسرائیل ءِ گوزگ ءِ خاطرا اللہ ہشک کنائینتن، چم و دیستے گپ۔ دنیا دی ہما سیتا دیستے، ترا ہما ذات ءِ قسم انت، سیدھا گپ جنن کہ اے گپ چے؟ اللہ، ماسی ءِ دل ءِ تہ خطرات۔ ارے فاسق فاجرین ماسی ءِ، زالبول ءِ دل ءِ تہ خطرات انت، مروچی من دروگ برین، اللہ منا رسوا کت۔ مروچی یک خاندان مردم، میر صاحب، قوم ءِ سربراہ انت، آ بھی شہ خدا نہ ترسیت۔ آ سیل کن یک فاسق ءِ، فاجر ءِ، بدکاریں زالبولے۔ اللہ ءِ نبی آئرا خدا ءِ ذات ءِ قسم دنت کہ تہ خیال کن، سیدھا گپ جن۔ فقالت لا، آ موسیٰ گوشگا یک بدکاری ءِ تہمت ءِ، کذبوا، دروگش برتا، ولکن جعل لی قارون جہلا، قارون منی واسطہ انعام مقرر کرتا کہ من ترا تہمت بجنینن، او منا تشتے گوں سورا پرا داتگے، او منا یہ امیدانا قارون داتا، لہذا قارون دروگ برتا، اصل گپ لالچ ایش۔ ہر وقت مسئلہ صاف ظاہر بوتن، فخر موسیٰ ساجدا یبکی۔ اللہ ءِ نبی حضرت موسیٰ علیہ السلام یکدم ہمودا سجدہ کپتیں، ہڑیس کڑیس کا گرے۔ ویقول اللہم ان کنت اے منی اللہ، اگر من زان کہ من تی رسول ان، اے منی ربا، اگر تا من کہ من تی رسول ان، فاغضب لی، منی بارے تا وتی قہر و غضبا گوں قارون مقابلہ کنائے۔ فاوحی اللہ تعالی، اللہ وحی کرتن کہ انی امرت الارض، من زمین ءَ حکم داتگوں، او منی نبی حضرت موسیٰ، ہرچی کہ تہ گوشے زمین ہما ڈول کت۔ حضرت موسیٰ علیہ السلام جوش ءِ تہا انت، غصہ ءِ تہا انت بار۔ یرا ادنائیں فاسق فاجر ءَ را تہ گوشے یا چنکا لاڑکم، معصومیں نبی کلیم اللہ ہے۔ کئے انت حضرت موسیٰ؟ یک روچے حضرت موسیٰ علیہ السلام تعریف آرا یہودی کنتن، مسلمان جوش تا کہ یہودا شاماتے جنتن، تہ انکا تعریف کنے حضرت موسیٰ کہ مئے محمد تعریفا بھی گوازینتگے گے۔ یہود روتن جناب محمد صلی اللہ علیہ وسلم نزدیکا کہ تئی امتی مسلمان پہ حضرت موسیٰ تعریف سربرا منا شامات جتا۔ اللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم فرمائنی، او منی امت، ہوشا وتی جاگہ کنتے۔ پورا کائنات بے ہوش بی کپی حضرت اسرافیل سورا، حتیٰ کہ من بھی بے ہوش بی۔ منی فضیلت ایش انت کہ من شہ مچاں دیما ہوشا کائین۔ ہر وقتے کہ من ہوشا کائین تا حضرت موسیٰ دست بہ اللہ عرش کڑیاں سکنتن۔ حضرت موسیٰ وتی ہوش تائن۔ منا نزانی کہ حضرت موسیٰ شہ من و دیما یہ درجہ حاصل کو کہ ہوشا آتن، یا کہ حضرت موسیٰ را یہ درجہ رستن شہ بنیاد ہچ بے ہوش نہ بوتا۔ خیال کن حضرت موسیٰ کئے؟ اللہ۔ انسانی نصیب کہ بد بی گڑا حضرت موسیٰ موجودگی ءَ بھی ہدایت نصیب نہ بی۔ اللہ نبی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام، اللہ، اے الزام لگت، فخر ساجدا، اللہ نبی سجدہ تا ایر بوتیں، بے اختیار سجدہ تا کپتیں، اللہ نبی گریوگا شروع کو۔ نو اللہ نبی زمین را، اللہ نیمگا کہ حکم اتن کہ زمین را من حکم داتا، نو موسیٰ ہرچی تا گوشے زمین ما ڈول کن۔ زمین را حضرت موسیٰ حکم داتے، او زمین خذیہ، گرے گے بدمعاشا را میلے۔ اللہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دعایا قبول کرتے، وتی پیغمبر عزت تارا بچائے انتے، مروچی وتی قرآن عزت تا نہ بچائے۔ ہما قرآن تورات علم برائی تا موجود ہیں، انجیل علم موجود ہیں، زبور علم موجود ہیں۔ اے منی ربا، قرآن عزت تا نہ بچائے نے مروچی۔ فاسق فاجریں مردم جرأت کننت، کافریں مردم جرأت کننت، تئی آسمانی کتاب ءَ زورن گٹرانی تا دور دے۔ مسلمانانی شرم و لج و ننگ ءَ را چیلنج دئیگا۔ شقی القلب بدبخت بدنصیب وتی کارا کو، مگر ایدگرا سیل کن گو حمایت تا کہ ایشی ایمان کجا شت۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمایا، خذیہ، زمین گرے نہ لگے۔ یہ وقت تا اشی قارون وتی تخت سر برایتن، زمین زلزلہ کو، زمین دپا پچ کشتن، آئی تختا را و آئرا ایر برگا را شروع کو۔ نوں بدبخت قارون زانت کہ منی تباہی انتن۔ توار توار پریات کنگا ایں، او موسیٰ خیال کن، رشتے خیال کن۔ حضرت موسیٰ غصہ تائیں، زمین نیلے گے۔ پریات کن کہ رشتے خیال کن کہ من تو رشتہ داراں۔ اللہ معصوم نبی شیشی انچو رنجن گوشی نیلے گے۔ رب فرمان کن، فخسفنا به وبداره الارض فما كان له من فئة ينصرونه من دون الله وما كان من المنتصرين۔ اما رب زمین تا ایر برائیں۔ ہما مکان کہ آئی در و دروازہ سورہ اتنت، منی نبی خلاف پروپگنڈے جاگہ، ہمائرا بھی گمیشی یک جا زمین تا ایر برائے۔ ہما پارٹی کہ گناہی گون اتن، فما كان له من فئة ينصرونه، ہما دوست و احباب، ہما سنگت کجنتے کہ بیائیں ایشرا نوں شمے گرفتا بچائیننتے۔ شوال کسی ہمت نہ کو کہ بیاینت شمنی گرفتا بچائیننت۔ وما كان من المنتصرين۔ بدبختارا وتی جندارا طاقت نبو کہ اترا بچائے۔ نہ دوست و احبابانا یہ ڈولیں وسے بو کہ شہ منی خدائے گرفتا اترا بچائینن، نہ جندارا یہ ڈولیں وسے بو کہ اترا بچائینیتن۔ گوشی زمین آئرا ایر بران انتن، روچ و شپ ءِ اندازہ ءِ دراجی ءَ تو آ یک سرے ءِ اندازہ زمین ءِ تا روتیں۔ او یہ گندے بلوچان پیشا یہ گوشتیں کہ وقتے گوش ایز ایز آواز چو شلنگگیں، گوشتے قارونی خزانگیں، یہ گپا کتاب ہم نبشتگ کنن۔ یہ ہمائی خزانگ ءِ ٹلنگگیں سرگ ءِ سربرا بور۔ روچ و شپا مردمی ءِ قد ءِ اندازہ ءَ بہ زمین ءَ جال رو، ہما روچا کہ قیامت برپا بی، اے ہپتمی زمین ءِ چیر ءَ سر بی۔ آیا چہ خیال انتیں؟ حضرت موسیٰ ءِ ناکو زاکیں، حضرت موسیٰ ءِ گوار بریشی گسا۔ قارون ءِ پس، حضرت موسیٰ ءِ پس گوتا براس۔ یہ عہدہ و مزنی ءِ محبت تا آئرا یہ ڈول تباہ و برباد۔ منی محترمیں دوستان، انسان اللہ و رسول ءِ دز جوڑ بیتیں، سئے چیز ءِ محبت، سیلکم مال ءِ محبت، اولاد ءِ محبت و عہدہ ءِ محبت مردمارا دز جوڑ کن۔ اللہ تعالی مارا شمارا ہدایت نصیب فرمائے۔ چون منی ٹیم ختم؟ ہاں؟ تنک دگہ گھنٹے من نہ کرتو بس نہ کرتو۔ تو گوشت کہ شپارا آخیر برگی نہ۔ اللہ، بہرحال، اللہ تعالی گشوکانا اشکنوکاں قبول فرمائے۔ بس بہرحال، ہمے شمے مہمان خصوصی ہیں کہ شہ دور آتا، من چو کہ عرض کو سرا سلکا، بلوچستان صوبہ دراجینا را طے کرتا، سندھ یارا طے کرتا، شہ پنجاب کجام ادا آتا، خاص پمے ہمے شمے یہ جلسہ۔ اکسے مسافت یا واجہ برے رمضان ماہ تکلیف برداشت کنان کنان تنے دا سر۔ تانے خاص اللہ رضا خاطر دین نام سربرا ادرا۔ اما و شما انتہائی گوں اخلاق ءَ، گوں جوانی ءَ، گوں آئی تقریران ءَ گوش دار۔ او شاہی تقریر ءَ و پد زانے دعا بیتن انشاءاللہ۔ او دعائے ہر مردمے ءَ پہ دعایا گشتا نا، تو مجموعہ طور کہ دعا بی ہما جملہ استعمال بہ انشاءاللہ مچا شامل بہ انت آئی تا۔ و شما ہما گندت انشاءاللہ دعائے اندازہ اللہ آئرا مارا مچنا توفیق دنتیں۔ مخلصین انسانیں، اللہ مائی اخلاص ءَ سیل کن مارا شمارا معاف و درگزر بفرمائے۔ باقی گوں دل ءِ درد ءَ گشان و آیان بوتگ، واو یکیں گپے بے خیال مبی۔ شپی 25 شپ نا، شپی 25 شپ، انشاءاللہ 27 شپا کلی قاسم خان جامع مسجد ءَ، کلی قاسم خان جامع مسجد ءَ اودا قرآن مجید ختم انشاءاللہ اودا بھی شامل ببیتن۔ بلے زانے کلی قاسم خان نوشکے شہر ءِ تائیں۔ کجا ہیں؟ ہمیں دالبندن نا، کجا ہے؟ دالبندن۔ من دیستوں کلی قاسم خان جامع مسجد مقتدی شپی ہمے جلسہ آتگن، لہذا ما و شما اخلاقی اودا و برواندانے۔ آ گندے ادا آتگ ما برواند۔ اللہ تعالی مارا شمارا جزا خیر دنت۔ اللہ مارا توفیق دا، ما بھی انسان انچے، اللہ توفیق دا۔ او باقی ارمان و افسوس ءَ گوں گشگ سیل کن، اے فتنہ ءِ دور ءِ تہا، اے فساد ءِ دور ءِ تہا کہ اے اندازہ ءَ فساد آتا رستا کہ قرآن مجید ءِ بے حرمتی و بے عزتی ہمے و شمے چمان دیما بوگا انت۔ منی محترمیں دوستان، اے روچ آزمائش ءِ گنت، اے شپ آزمائش ءِ گنت، اے اندگ ءِ نا، اے گریوگ ءِ گنتیں۔ اللہ تعالی مارا شمارا نجات داں۔ فرمائیں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم، الصابر علی دینی، انچو کہ اسلام ابتدایا اکا مشکل اتن اسلام سربرا کہ چونیں چونیں تکلیف آنگو مردمان وتی روچ و شپانا گوازے۔ فرمائیں آخر یک دورے کئیت اسلام سربرا ہمیں ڈول مشکلات کاینتن۔ الصابر علی دینہ کالقابض علی الجمر، اسی اشکرانی سربرا کہ اشکران کسے زوری وتی پنجگ ءِ تہا مان کن، نوں ہمے گرمیں اشکرانا آ چے وڑ برداشت کرت کاں؟ ہما وخت اتا کہ اے اشکر آئی دستا سوچنت، سلہ سوچنت، گوشت ء سوچنت، خون درکئے، ریم درکئے، واجہ بہ اڈا سر بی، آ برداشت کنتن، گڑا ہما ڈول برداشت بی۔ اگر نہ، الصابر علی دینہ کالقابض علی الجمرۃ، اے اشکرانی دست ء پنجگ ء تا مان کنگ و دارگ ء مصداق ایں۔ مروچی ہما مردم کہ دین ء سربرا وتی ایمان ء بچاؤ ء مضبوطاں، آوانی حال انت۔ ہما کہ قرآن ء نام ء اتنت، گپتنت کافران، بہ ٹینکران ء تہا مان کرتاں، ایشان ء بہ ٹینکران ء تہا دپان ء بند کن، شہ چیر ء آچ دا۔ تاتار قوم، چین ء کافران ء، اللہ ناراض بو شہ مسلمانان۔ زانے بغداد مسلمانان پائے تخت ات، بغداد مسلمانان ننگ ات، بغداد مسلمانان شرم ات، بغداد مسلمانان مذہب ء مرکز ات۔ مگہ مسلمان سئے چیزا زرتنت، زرئے کمائینگا زانتنت، حلال حرامئے پرکئے نہ زانتنت، زرئے اڑائینگا زانتنت، خرچ کنگئے جاگہ نہ زانتنت، عیاشی کرتنت، وتی مرضیئے مطابقا جائیدادئے جوڑ کنگا زانتنت۔ سئے چیز، زرئے کمائینگ، جائیدادئے جوڑ کنگ، عیاشی کنگ، یہ سئے چیزا زانتنت۔ کتاب والا نبشتگ کناں کہ یک عیاشی ء تہا لکھانی کروڑانی روپی خرچ بو، ایشانی دل ء تہا ارمان و افسوس نیاتیں۔ او یک عالم دینے صحبت بیگا نشتا بہ قرآن و حدیث علم ء تہا، او قرآن خدمتا، حدیث خدمتا، دین خدمتا ادا 50 روپی دیگ، اے مسلمانانا تورتیں، آ دپ عیاشیاں ہزاراں لکھانی روپی نہ تورتیں۔ ایشانی حال یہ بو، اللہ ناراض بو۔ وَإِن يَشَأْ يُذْهِبْكُمْ وَيَأْتِ بِخَلْقٍ جَدِيدٍ۔ اللہ گوشی، اگر من بلوٹیں گڑا من شمارا ختم کنیں، شما نالائق کو، من دگہ مخلوقے کاریں۔ واجہ چین علاقہ، تاتاری قوم، چنگیز خان کہ مروچی مسلمان وتی زاگان ناما چنگیز خان کنن، چنگیز خان کافر در کافر، ڈبل کافر، وتی ماسئے لاپے تہا حرامیں نطفہ انت۔ کتاب نبشتگ کنن کہ آئی ماسا گوں یہ زاگ منا شہ روچے کرنٹ ذریعہ لاپا کپتا۔ اندازہ جن۔ گڑا آئی فوج کشی کو، آئی نواسگ ہلاکو خان، آئی فوج کمانڈر رتیں۔ واجہ شہ افغانستان نیمگا، آ سمرقند و بخارا نیمگا، شمے علاقہانی کہ کتاب نامانش نبشتہ کناں، ایشی گران کو، فتح کنان کو۔ اللہ! ہما حالت ایشی مسلمانانی سر بنا آورتن۔ مسلمانانی گردنانا ذبح کنان، مسلمانانی مالانا لوٹ مار کنان۔ فرمائے مسلمانانی لباسانا آوانی جندے دیما زرتن۔ نظر ہاتش آچے حوالہ دات۔ تنا اندازہ نی محترمیں دوستان، گپ گشگی نین، گو مسلمانانی پردہ نشینیں نام بدکاری شروع۔ تنا اندازہ کتاب نبشتگ کننت، لاپ پر زالبولانی لاپانا آوانی مرد و پس و براسانی دیما چاک داتن، زاگانا درک و ذبح کنن، پدا بدکاری کو ذبح۔ حتیٰ کہ روان روان بغداد شہرا سر بوتن، 40 روچ قتل عام بوت۔ کتاب نبشتہ کنن، یک روچے لاشانا جم کرتنتن، 18 لکھ بوتن۔ یہ مسلمانانی ہنچو ہمت شتن، ایشانی غیرت شتن، ایشاں ہنچو پست بوتن کہ تاتاری ء یک فوجی ء کاتن، یہ مسلمانان دھمکی ء دا کہ بیا من ترا ذبح کنین۔ یہ مجبوری سرگا جال داشتن، گوشتی ہمدا بوسپ نسرے کہ موتی زاما کارین، یہ بے غیرت ہمدا کپتن۔ اللہ امداد کہ نبی ہمیں ڈولے۔ حتیٰ کہ گوشی، تاتاریانی فوجیانی یک مؤنثے زالبولے، اے مردین زاگے وڑا اترا لباس گورا داتا، آتا یک مسلمانیں مردین زاگے را گپتا، چٹے گٹا داتا، گر کرتا جیلی انتے، یہ سرا معلوم بو کہ فلان جاگہ 100 200 مسلمان بے حویلی تا اترا چیر داتگا، اشی یہ سرا گر کنان، گر کنان ہما حویلی تا بو، آ مچان ذبح کو۔ پدا گڑا ایشرا معلوم بو کہ یہ بزاں مؤنث ہے، ایشی حملہ کو، ہمینکا ہمت کو، گڑا ہمیشرا کشت۔ اندازہ جن مسلمان۔ یک دور ہے ما وتن کہ چنگیز خان دور تا مسلمانانی حال یہ بوت۔ چنگیز خان حکم داتن قرآن کی تفسیرانا، حدیثانا، دینی علمی کتابانا دریائے تا دور دا، چہ کتابانی حروفانی سیاہی ہم فرمائے، آپ رنگ سیاہ بوتن، گوشتے منو اسلام آرا ختم کو۔ وَإِن يَشَأْ يُذْهِبْكُمْ وَيَأْتِ بِخَلْقٍ جَدِيدٍ۔ اللہ ناراض بی شمارا ختم کنتے، اسی دیگہ مخلوق را کاری۔ بنی اسرائیل نافرمانی کو، اللہ دواری را سزا دا، لَتُفْسِدُنَّ فِي الْأَرْضِ، شما سرزمین سر برا فساد کنتے، من شما را دواری ذلیل کنی۔ بنی اسرائیل آرا یک واری جالوت دورے تا اللہ ذلیل کو، دومی واریا جالوت دورے تا، دومی واریا بخت نصر دورے تا، بخت نصر شہ بابل لشکر کشی کرتن، بیت المقدس سربرا حملہ کو، آئی لشکر تعداد تا چے گوشے کتاب نبشتہ کننتن، آئی جنڈان تعداد 6 لکھ ات۔ جنڈے 6 لکھ۔ واجہ شمودا لشکر کشی کو۔ اللہ ءِ بیت المقدس ءِ تہا جوانیں جوانیں مردمانا گرفتار کو، بے عزت کرتیں۔ پیغمبر زادگانا، پیغمبرانی نواسگانا، عالمانی زاگانا ذلیل کو، دور داتیں، جیل کرتاں، شمدنا بہ جیلا بابلا برتاں۔ یہ کہ گندے بیت المقدس ویران ات۔ حضرت عزیر علیہ السلام واد گوشتی، أنى يحيي هذه الله بعد موتها، کتاب نبشتگ کنا حضرت عزیر شما بخت نصر جیلا آزاد بوتا تو واد۔ اے اندازہ حالات بخت نصر اعلان کو، بیت المقدس ءِ تہا ہر کسے کچکانی ڈونڈارا، ہرانی ڈونڈانا، گوکانی ڈونڈانا، جانورانی ڈونڈانا، ہمینکہ کہ باز دور دن، آئرا من ہمینکہ پیسہ باز دیں۔ چوکہ گندے مروچی یہ منحوسیں بش دنیا ءِ سربرا حوالہ ایں گوتی ہواری اینان۔ ہر کسے کہ پریشان زیادہ کار کن، ہمینکہ ڈالر آئرا زیادہ۔ مسلمانان مروچی حالات ہمے ڈول بدل۔ گوشی، ہنچو کہ بنی اسرائیل ءِ سربرا ات، ہمے دوئیں حالات مسلمانانی سربرا کاین۔ شہ سنہ ہجری ءِ 600 تا 700، ہمے درمیانا مسلمانانی سرا یہ حالات انت۔ نون دوارگ ایش انت کہ برے دورے تا شروع انت۔ ہما دورا کہ تاتار یک مؤنثے وتی فوجی لباس ءِ تہا انت، چنکہ چنکہ مسلمان ءَ را ذلیل کنان انت۔ و مروچی انت دورے تہا ہمیش انت کہ شما بی بی سی لندن ءِ خبراں اشکتو، لینڈی انگلینڈ یک مؤنث خبیث انت۔ امریکہ ءِ فوجی انت، لباس گورا انت، یہ بہ عراقی جیل ءِ تہا کئیت، کچک ءِ گٹی ءَ زوری، مسلمان عراقی مسلمان ءِ گٹا دنت، آئرا لوچ کنت دور شہ شمئے دیما، نوں گر کنت و سگریٹ کشی ٹھاک دنت۔ اے حال مسلمانانی حال۔ مروچی مسلمان کجا شتگ؟ اللہ۔ من دوشی ایں بیان ءِ تہا عرض کو کہ وابی اے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ایں، اللہ ءِ نبی آرا یکے ءَ وابا دی زانے، اللہ ءِ نبی فرمائے، اگر من کسے ءَ وابا آتن، گڑا بزانے من دگہ نئیں، پچے شیطان منی شکلا اترا کرت نہ کت۔ تو فرمائے، نبی بہ وابا آتن، نبی علیہ الصلوۃ والسلام ریش تراشتگن، نبی علیہ السلام آرا کوٹ پتلون و ٹائی گورائے۔ یہ پھک لرزت کہ اے اللہ، آخر کار علماء کرام نزینکا واب تعبیر پرن، بالکل شیطان آت نہ کن نبی ءِ شکل ءِ تہا، یہ نبی ءِ جند وابا آتا، بلے نبی گوں ارمانیں شکلیا کہ یعنی منی امت ءِ شکل آخرا اے ڈول بیت۔ یہ صورت مثالی انت کہ پیش داشتہ امت تارا کہ شما انگریزانی پٹو جوڑ بیت، انگریزانی غلام جوڑ بیت۔ ارے شما پہ پیسہ وتی ایمانا بہائی کنت، شمئے شکل یہ ڈول بی آخرا او امت۔ مروچی سیل کاں امت ءِ شکل ہمے ڈول بوگا ایں۔ ارے مروچی امے شمئے لج، امے شمئے غیرت، امے شمئے ایمان، امے شمئے عزت، امے شمئے شرم و ننگ اللہ ءِ آسمانی ایں کتاب ایں۔ انگو سیل کنے اللہ ءِ آسمانی ایں کتاب ایں چہ شکل ءِ تہا۔ واجہ، شہ مسجد و مدارسانی تہا قرآن گار بوان انتیں، گردی جنگل علاقہ ءِ تہا مردم حیران انت، قرآن کم بوان انتیں، شی بلکیں گسان برنتش پہ وانگا، چو کرتنت 21 ءِ شپا رمضان ءِ حال شہ گونڈیں زاگی ءَ درات کہ مردمانا گندگ آینتیں، گٹرانی تہا قرآن ءَ مان کنان، ایشاں شت ٹوئینان ءَ حال دا، ٹوئین آتنت و آ جستگاں، گٹران سیل کرتنت، اے بزاں یکا قرآنان بران و گٹرانی تہا دور دیا۔ مسلمان تو گٹری عمل کنے، لہذا تی عمل ہمیشہ بہ گٹر آ۔ اللہ مروچی مسلمان ترا غیرت تنگی ندنی کجام روچگی۔ واجہ مسلمانان ہمت کرتا، قرآن نہ کشتا۔ صحافیانا آتاں مارا گوشتاں کہ 17 گونی اما وت حساب کرتا۔ و شماوان یکی ایش۔ آورتگاں واجہ۔ چار انچیں گونی بوتگ انت کہ آوانا پر کرتا و برائے راست دور داتا۔ پچے گردی جنگل اگر شما تجربہ کرتا، اودا گٹر چو یہ ڈول بند نہ انچو کہ ایدا آیاں گندے۔ اور ادا پچا۔ زیادہ زیادہ اگر بند انت تو سوراخ کڑک کے ضرور انچین ہستے۔ بازارا گپتا، چیر چیر کرتا، مان کرتا، بازارا تیوگا مان کرتا، اے حالت۔ او امے، یعنی منی شنید تہا، زانے من ہر جگہ افسوس کنان و آیان و گشانن مسلمانان۔ بی بی سی لندن خبران من وت گوش نہ داشتہ تو آ صوبہ بازیں مردمے گواہی دین۔ امے دالبندین انتظامیہ سربراہ یک بی بی سی نمائندہ یارا میں انٹرویو داتا، گشتگ لاتیں ورق بوتگن قرآن شہ قبرستان آتگن، افسوس۔ اندازہ جا۔ ایک بیان معنی ایشن خدا را بزان پہ زور غیرت دیائیں کہ عذاب پچ داشتگ زو بیارے۔ یہ بیان معنی ہمیش۔ اندازہ جنت پہ یک کافری دل وش کنگ خاطرہ اللہ قرآن عزت و غیرت ترا فراموش۔ اندازہ جن۔ او مسلمانان، او صوفی صاحبان، یاد کنتن، اللہ گندے قہر و غضب جوش اتحاد گڑا کس سے خاصیت تا سیل نہ کن۔ ایران بمب اشارے تا مگے نماز گزار نہ آتن۔ مچا بے نماز اتن، شما چے گوشت؟ روچک داروک نہ آت، شپان تسبیح ٹلکینوک نہ آت۔ گڑا بگو شہر حال چے بو؟ 70، 80، 90 ہزار ہے، شہر حال چے بو؟ کجام انجام سر بوتن؟ اللہ ذات قسم، اللہ ناراض بو، وتی قہر و غضب دیم دانا۔ ہمیں ڈول کی بے دین چنڈی، ہمیں ڈول دیندار بھی چنڈی۔ ارے وہ دیندار تی کلاجور زیادہ ہو چنڈن کہ تو دین ٹھیکہ دار ہے، وہ چپ ہے۔ صوفی اے تسبیح نہ ٹلکیں، شہرے ء گندگیں مردم موجود اتن۔ اللہ ناراض بو، پرشتہ را دیم the, برے شہر والا نا عذاب بدے۔ من شیشا ناراض، پرشتہ کئے تو یک صوفی صاحبے، 1000 دانگے تسبیح ٹلکینیتیں، اللہ اللہ مشغولیں۔ پرشتہ واپس رو، اے منی اللہ، یہ تو صوفی صاحب ہمائیں، لم یسخطک قط، یہ سی چمے مچی پچی اترا ناراض نہ کرتا، یہ اکا تسبیح ونتا۔ اللہ چے فرمائیں گوشے، فابدأ بہ، جلدی منی عذاب شمیشی شروع کن۔ ظالم ظلم کو یہ چپ ات، بدکار گندگی کو یہ چپ ات کہ من تسبیح وانی۔ لہذا گندگانی دیما رکاوٹ پیدا نہ کو، بدمعاشانی دیما رکاوٹ پیدا نہ کو۔ لہذا فابدأ بہ، منی عذاب شمی صوفی جان شروع کن۔ شہ خدا کئے سوچ؟ منی محترمیں دوستان، اللہ قرآن بے عزتی انتہائی زیادہ بوتا، نو نزانی اللہ گوں ما چونک۔ قوم والا شما ہو، علاقہ والا شما ہو، اما انتہائی بے وس مسکینی حالت، یا اللہ چونک۔ او ہرچی کہ ہمینکا وس والا ہمینکا خاموش ہو۔ یہ خاموشی رحمت ءِ دلیل نہ۔ اے خاموشی عذاب ءِ دعوت دیگ ءِ دلیل ایں۔ تو منی محترمیں دوستان، اللہ ءِ عذاب ءَ پناہ لوٹتیں، اللہ ءِ عذاب برداشت نہ بی۔ دنیا ءِ تہا عذاب بے عام کئیت۔ ہمے ڈول کہ بے دین اگر شگون دیما کپی، زانے صوفی جان بھی شگون دیما کپی، ملا جان بھی شگون دیما کپی، اللہ را ہچ پہ کس ءَ پرواہ نیست۔ درس ءِ وقت ءَ اے قرآن مجید ءِ نسخہ اما مجبوری پیش داشتن شے وجہ کہ مردمان گو دروگے، مردمان چیکا چنکا شواتا مان کو، انگریز ءَ را بوشا گناہی اولاداں خوش کناں، اللہ را ناراض کناں۔ اے قرآن دوارگ منا آورتا شمے نشان دئیگ ءِ خاطر ءَ مسلماناں۔ پچ کن شر نشان دے۔ ششتگ انت، وجہ صاف کرتگ انت، عطر جتگ انت، ہنگا بدبوئی۔ مسلمان شما تصویران اخبار والا گپتگ انت، اخبار والا نہ دھمکی داتا کہ ایشانی تصویران شائع مکنن۔ ہما ملا مولوی کہ پہ قرآن بد برتگاں، ہمے انتظامی سربراہ اودا شتا، یک یک ایشانی نامان لکھتا، ایشان دھمکی داتگ انت۔ و من شمارا اے بھی عرض کنیں کہ اگر اے ڈول بو، دھمکی دوکائی بو، ہما مردم کہ پہ قرآن بد با، آئرا ہما کہ پہ بش بد براں، ہما دھمکی دین، گڑا ہمے شمئے ایمان کجا انت؟ من شمارا گڑا شیشی کہ حالات اے وڑ بوتگاں، یک روچے مارا شمارا چٹا گٹا دیں، گٹرا ایر دیں، گڑا شاہی ساری ما شما میرن نہ۔ چہ خیال ایں اگر امئے علماء کرام شمارا گوشنت ڈنا درائے گئے، گڑا شما چوڑ کن؟ ہاں؟ دستان شما گندی؟ جزاکم اللہ، اللہ شما اے جذباتانا، اے محبتانا قبول بفرمائے۔ بہرحال، من اے گپا باز دورائینگا اوں کہ اگر ہمے علماءانی سرا سختی بوت، گڑا بزانے کہ معاملہ باز خراب بین، اے ذمہ داری بزاں حکومت ئیگے، اے انتظامیہ ئیگے، اے خدا را و چیڑینی، اے مذہب والانا و چیڑینی، ہر دکانا چیڑینی۔ گڑا ہمے دعا ایں کہ اللہ پوتی قہر و غضبا ہمے ڈول کہ قارونا سرپد کو، ہمے انتظامیہ ہمے ڈول سرپد کن۔ ہمے ڈول کہ فرعونا سبق دا، ایشان ہمے ڈول سبق دا۔ نمرودا سبق دا، ایشان بھی ہمے ڈول سبق دا۔